برق سلام شہدائے بلوچ اسلام کو ہم بلوچ فصل بچانے نکلے ہیں، آؤ ہمارے ساتھ چلو، شہید کرو گے ہم نکلیں گے، لاپتہ بلوچ افراد کو بیکنگ کاؤنٹرز میں شہید کرنا بند کرو بند کرو۔ نسل کشی دروگے میڈا گارو بیگوائیں بلوچانی کوشو بلوچے چکچینی علاپہ 23 نومبر تربتا 4 بلوچی ورنانی لاشے دور دیا گپت شہید بالا چے نامہ ایر درنو لانگ مارچ بندات بود تربت درنا دیا گا لوٹانی پورا نبوگے سببا تربتا بغیر دان کوئٹہ اب روچا بازے جنجالیاں پد شالا سر بود لانگ مارچے دمی روچا سریا میل نزدیک کا مزنی رواں کی کشگو زارشانی درشان کنک بود بلوچا ماں شما کی مرچی پادت کگی بیائے وطی پادائے گرا یک نامی بدیئے مرچی ماں شما کی دا نشتگی آو دا بسرور چی اسلام آبادتو کا میں شما مات نشتگا ای مات ہاں کسی وطی لوگ مردم بیال نکا کسی وطی لوگ مردم آما کی گارو بیگا بوتا یا کس بیال نکا شما ایدہ چارے لانگ مرچونے اما مردم کی دادا سال یعنی مردم گار بوتگا نا امید بوتگا بلے شما یک جگہ بھو کا شارع امیدیت کا کہ بلکہ یعنی مردم بھی آیا آوار بے ماں ننیا مردان کرانی آئین و قانون جوڑ کرے ناس اما بندگان تو نازیر راست کرے آئین و قانون مطابق پورا اندکے نیو کی دا تیرا دروگ کریاں گا دارتا تیرے پیش کا پیسے تیرا بائی ننو تے گیت اسکین جنگ اسکین ننو تے بچے پین تنوار بچے پین زارشانی اپد وتی گوستگین جاہا ننداک برجا داشت گوشک بود شالے ہی سردیا لوگانی تہا نندگ نبید بلے با وتی گارو بیوانی آجوی واسطہ ایدا نندگا مجبوراں بلے سرکار گوشا موری ہم نوا عکس کش میں راب کالدوریا سرفراز شاہ گدروشیا پوائنٹ کوئٹہ۔